توهان ڪيئن روڊ تي موٽر سائيڪلان زو ڪري ڀڄائيندا آهيو. هاڻي تو واري سنيسر ۾ مان پاڻي وجهندم نه، تو واري موٽر سائيڪل هاڻي اسٽارٽ ٿيندي ڪون. هاڻي توکي خبر لڳندي. هاڻي کجن جو باغ گهمي ورتو آ، هاڻي مان هتون وڃان. موٽر سائيڪل کي ڇا ٿي ويو؟ اچانڪ خراب ٿي وئي. هن ۾ مان ڦاسي ويو آهيان. روز روز خراب ٿي پوندي آ. ڌوڙ پئي ٿي. مان ته رلي ويو آهيان. گاڏي ايجي گهاٽي ۾ لڳي وئي آ، روز روز خراب ٿي پئي آ. اهو وري ڪير ڀڳو ويندو آ. وڃان ڏي، مان جو ڇا وڃي. مان پنهنجو ڪم ڪيان. تو واري موٽر سائيڪل هاڻي اسٽارٽ ٿيندي ڪون. انجڻ ۾ پاڻي پئجي ويو آ. هاڻي انجڻ کلندو ئي 30 40 هزار رپيو لڳندو ته توکي خبر پوندي. ڪر ڪر ڪوشش اها موٽر سائيڪل توجي ڳاٽي پوندي وڪڻي پو جان ڇڏيندين. چانهه پيو اسپيشل چانهه پيو دودھ پتي چانهه پيو اچو اچو چانهه پيو. دماغ کي کولو چانهه پيو. هوٽل وارا. ها. هڪڙو ڪپ چانهه جو ٿو ڏي دوڌ پتي. ها چانهه جو ڪپ 100 روپئي جو ٿي. 100 روپئي جو آ. ها نه. هوڏي ٻي جاء تي ته 50 روپئي جو ملي ٿو. 50 روپئي جو ملدو آ. هيڏي سوريا توکي ڏيکاريان چانهه ڪهڙي قسم جي آ. هي ڏس دوڌ پتي چانهه آ. چانهه سان گڏ رس ڪيڪ به ڏيون ٿا گڏ. توکي بک ته لڳي هوندي نه. ها مون کي بک لڳي آ رس ڪيڪ ڏي. چلو ٺهيو ٺيڪ آ مان رس. موٽر سائيڪل جي ٽينشن آ، موٽر سائيڪل خراب ٿي ويو اسٽارٽ نٿو ٿئي. تون ٽينشن نه ڪر، تون چانهه پيئندين نه توکي موٽر سائيڪل جي ٽينشن ئي ڀلي ويندي. تون هي سوئچ آف ڪر، بيٽري نه ڪٿي سڙئي. چانهه تيار ڪري رکندا آهيون اسپيشل. ٿوري وڌيڪ پئجي وئي سوائي سان. اچي ڀائو رس ڪيڪ به اٿئي گڏ. جنهن مهل هي چانهه پيئندين تو دماغ کلندو، توکي موٽر سائيڪل جي ٽينشن ڀلي ويندي. تعريف ته ائين ڪري پيو ڄڻ ته دبئي جي چانهه. ها يار واقعي چانهه ته تمام بهترين زبردست آ. ها چانهه تمام ڀلي آ. ڏي حال ڪهڙي کير سان ٺاهيندا آهيو؟ اسپيشل گهوڙي جو کير هوندو آ. ها گهوڙي جو کير. نه نه ڀائو مذاق ڪرائين پيو تون چانهه دل جاء ڪري پي مان خالص مينهن جو کير وجهندو آهيان چانهه ۾. پنهنجي مذاق آهي ذري گهٽ منهنجو روح خراب ڪيو هئي. کا کا ڀائو رس ڪيڪ کا توکي بک لڳي هوندي ڏاڍي. ها بک ته مان کي لڳي آ. استاد موڳو ٻن هافن جي لاء شاخ جي پار موڪليندو آ چانهه جي لاء. هان هي سامان ڪنهن جو آ؟ استاد موڳا! ڀائو تون چانهه دلجاء ڪري پي، بيري مون کي سڏيو آ الائي ڇا ٿو چوي متان کير آيل هجي پوء سوائي ٻي به ڏيندومانء. ٺيڪ آ ٺيڪ آ تون وڃ. حرام خور رڙيون ڇو ٿو ڪرين گراهڪ ويٺو آ جيڪڏهن ان کي خبر لڳي وئي نه. اهي سس پس ڇا پاڻ ۾ لاتي بيٺا آهن وڃي ڪري ڏسان نه ٿو. بوتل جيڪي آ نه مان وجهندو آهيان موٽر سائيڪل واري سنيسر ۾ پوء وري هيڏانهن پاڻي وجهندو آهيان ۽ پوء وري پاڻي موٽر سائيڪل واري سنيسر ۾ جيئن ويندو آهي نه انجڻ جام ٿي ويندو آهي موٽر سائيڪل جو پوء موٽر سائيڪل ٿي ويندي آهي خراب پوء جيڪو نه ماڻهو پريشان ٿي ويندا آهن پوء مٿي ۾ سور پئجي ويندو اٿن پوء اچي ڪري چانهه پيئندا آهن حرام خور. ابوڙي هي مان ڇا ڪري وٺم جي گراهڪ کي خبر لڳي وئي ته اسان جي هوٽل تي ڪوئي چانهه پيئڻ به نه ايندو. حرام خور گراهڪ کي خبر لڳي وئي آهي سامهون پنهنجي مٿان بيٺو آ هاڻ ته ڪم خراب ٿي ويو. اهڙا شيطاني وارا ڪم ڪندين ته پوء ائين ٿيندو نه. اڙي هيڏي ڇا سس پس لاتي بيٺا آهيو، سڄو ڪجهه مان توهان جو ٻڌي ورتو آ. جيڪي هتون موٽر سائيڪل گذرن ٿا، ان جي انجڻ ۾ ۽ سنيسر ۾ پاڻي وجهندا آهيو، انهن جا انجڻ خراب ڪندا آهيو. منهنجو به موٽر سائيڪل ائين خراب ڪيو ٿا وي. هاڻي مان توهان کي ٻڌايان ٿو ته ڪيئن ڪنهن جا موٽر سائيڪل خراب ڪندا آهن ۽ ڪيئن هوٽل هلائبو آ. هان؟ هان؟ ابڙي! ابڙي! هاڻي تون وڃان ٿو، چانهه جا پئسا ڪونه ڏيان ٿو. هان؟ سڄو ڪاروبار منهنجو ڦٽجي ويو آ. حرام خور بصر اها سڄي تنهنجي قصور آ. نه تون شور شرابو ڪرين ها نه گراهڪ کي خبر لڳي ها. ٻه منٽ بيهه ڏهاڙي ته ڏي نه. ڏهاڙي ڏيانء سڄي تنهنجي قصور آ. موڳي جي مار خبر نه چاهه.